باجوڑ ءَ سیکورٹی فورسز ءَ چیک پوسٹ ءِ سرا ناشرکارانی ارش بے سوب جوڑ کتگ۔ چرش سبب ءَ 12 خوارج ہلاک ہم بیتگاں، جبکہ ناشرکارانی نیمگ ءَ چہ تراک ءَ 11 اہلکار شہید بوتگ۔ I S P آر ءِ ردا 16 فروری ءَ ضلع باجوڑ ءَ فتنہ الخوارج ءَ ناشرکاراناں ارش کنگ ءِ کوشش کتگ۔ کراچی دمگ سائٹ ایریا کیمیکل فیکٹری ءَ آس لگتگ، ریسکیو ٹیم و فائر بریگیڈ گاڑی ویل ءِ جاہ ءَ سر بیتگاں۔ ویل ولیکا چورنگی ءَ پیش اتکگ۔ واکدارانی ردا فیکٹری ءَ مزنیں کچ ءَ کیمیکل موجود بوگ ءِ سبب ءَ آس ترندی ءَ گوں گیش بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، پاکستان ءِ جاور پیسر ءَ چہ باز گہتر آں، بلے ملک ءِ مھکم بوگ ءَ وھد لگی۔ لھتے مردم ہمک روچ تقریر کناں، بلے سیاست ءَ مشکلات اوپار کنگ کپی۔ من ہم 14 سال ءَ قید بیتگاں۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتہ، پیسریگیں سروزیر علی امین گنڈاپور ءِ بیان ءَ تپاک نہ کناں، پارٹی ءَ ہچ وڑی فارورڈ بلاک نیست آں، ما درست متحد ایں۔ بانی پی ٹی I رہائی ءِ واستہ انفرادی و اجتماعی وڑاں کوشش کنگ ءَ انت۔ رمضان ءِ نوک چارگ ءِ واستہ مرکزی رویت ہلال کمیٹی ءِ دیوان چارشنبے ءِ روچ ءَ پشاور ءَ لوٹ کنگ بوتگ۔ وزارت مذہبی امور ءِ نوٹیفکیشن ءِ ردا مرکزی رویت ہلال کمیٹی دیوان ءِ سروکی عبدالخیر آزاد کاں۔ پنجاب ءِ سروزیر مریم نواز ءَ گوشتہ، رمضان المبارک ءَ وردنی چیزانی نہاد ءَ گیش کنوکانی ہلاپ ترندیں کریک ڈاؤن کنگ بی، ذخیرہ کنوکاں چہ ہچ وڑیں رعایت دیگ نہ بی۔ پوریاگر کارڈ ہولڈراں 7000 گیشی دئیگ بیت۔ پی سی بی ءِ چیئرمین محسن نقوی ءَ کولمبو ءَ سری لنکا ءِ صدر ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ناشرکاری ءُ منشیات ءِ گرودار ءِ درگت ءَ ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ سری لنکا ءِ صدر ءَ مزن وزیر شہباز شریف ءِ منت گپتگ۔ آئی ءَ پاکستان ءَ را ہندوستان ءِ گوما میچ ءِ اجازت داتگ۔ کراچی ءِ جتائیں دمگاں کمیں ہورگواری بوتگ، چوشکہ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ گرند ءُ گروک ءَ گوں ہور ءِ گمانے۔ بلوچستان سرکار ءَ ماہ رمضان المبارک ءِ نیام ءَ تیوگیں صوبہ ءَ 328,000 نیزگاریں کہولاں ہاسیں رمضان پیکج دیگ ءِ جار جتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ پیکج ءِ بار ءُ بانگ پلگار کنگ ءُ کرپشن ءَ چہ رکھینگ ءِ واستہ ہمک ضلع ءَ ہشت باسکی ڈسٹرکٹ کوآرڈینیشن کمیٹی جوڑ کنگ بیت۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ جتائیں ضلع ءَ ہورگواری بوتگ۔ ہورگواری ءِ سبب ءَ بازیں جھلیں دمگ آپ ءَ گپتگاں۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی ہم بلوچستان ءَ ہور ءِ گمانے۔ صدر مملکت آصف علی زرداری ءَ چین ءِ نوکیں سال ءِ سرا چین ءِ سروک ءُ مہلوک ءَ مراد بات پیش کتگ۔ گوشتگ اے سال دو نیمگی سیادی، تجارت، جدت ءُ عوامی روابط ءَ گیش دیمروی دنت۔ کراچی ءِ دمگ بھٹائی آباد تھانہ ملیر کینٹ ءِ سیمسراں تیرگواری ءِ ویل ءَ دو مردم بیران۔ پولیس ءِ ردا تیرگواری ءَ راہگیر شہروز حماد ہما دمان ءَ بیران بوتگ، یک مردمے ٹپی انت۔ جیکب آباد تھانہ صدر گوٹھ احمد میاں سومرو آروسی مراگش ءَ دو ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ، جنگ ءُ چوپ ءَ لٹ ءُ مشت کنگ بوتگ، چرشی ءِ سبب ءَ ہشت مردم ٹپی بوتگ، ٹپی ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ کے پی کے دمگ شانگلہ ءَ پولیس، ایلیٹ فورس ءُ سی ٹی ڈی کاروائی کنان ءَ سے ناشرکار جتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا ہلاک ناشرکار انتہائی مطلوب بیتگاں، یک ناشرکارے دزگیری ءَ چہ بچگ ءِ واستہ وتا تراکینتگ۔ بلوچستان ءِ ضلع سبی ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زمین چنڈ ءِ ترندی 3.1، جہلانکی 15 کلومیٹر ریکارڈ بیتگ۔ زمین چنڈ ءِ بنجل سبی ءَ چہ روکپت 125 کلومیٹر دیر بیتگ۔ کراچی ءِ دمگ میانوالی کالونی ءَ پاکستان رینجر سندھ ءَ چیریں ہال ءِ سرا کاروائی کتگ۔ منشیات فروش ءَ ہوار چار ملزم دزگیر کتگ۔ رینجرز ءِ ردا ملزمانانی قبضہ ءَ چہ یک پستولے ءُ منشیات ءُ دو موبائل فون برآمد کنگ بیتگ۔